كامېرانىمۇ ئاچتىم، مىكروفوننىمۇ ئاچتىم، ۋەتەندىشىم. مەن ئۆزەم قويغان ماۋزۇ، مەن ئۆزەمنىڭ تەسىراتى ۋە ئۆزەمنىڭ ھېس قىلغانلىرى ۋە ئۆزەمنىڭ چۈشەنگەن ئەقلىي ئىقتىدارىم بويىچە چۈشەنگەنلىرىم دائىرىسىدە بۈگۈن سىلەرگە دۇنيانى زىلزىلىگە سالغان 10 كۈن ماۋزۇسى ئاستىدا مۇھاكىمە لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بۇ كېيىنكى 8 يىل ئىچىدە ھېسابتا ئاۋۋال بىرىنچى قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، 16-يىلى، 17-يىلى، 2017-يىلى ئاقسارايغا كىرىپ، 4 يىل ۋەزىپە ئۆتىدى. بۇ ۋەزىپە ئۆتەش جەريانىدا جۇڭگو بىلەن ئوتتۇرىدا سودا ماجىراسى كېلىپ چىقتى، ۋەتەنداش. بۇنىڭدا ئەڭ ئاساسلىقى ئامېرىكا بىلەن جۇڭگو سودىسىدىكى تەتۈر پەرق. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋەتلىرىدە ئاساسلىقى دۇنيا سودا تەشكىلاتىنى دەۋر قىلغان ھالدا، مەسىلەن، سودا تەشكىلاتىنىڭ، دۇنيا سودا تەشكىلاتىنىڭ قانۇن ئەمر پەرمانلىرى، نىزامنامىلىرى، پىرىنسىپلىرى، بۇنىڭغا ئەمەل قىلىش، ۋەدىسى تۇرۇش، ئەمەل قىلىش ۋە ئىجرا قىلىش جەھەتتە جۇڭگو كومپارتىيەسى دېگەن يەردىن چىقمىغانلىقى، بەلكى دۇنيا سودا تەشكىلاتىنىڭ پىرىنسىپلىرىغا، نىزامنامىلىرىغا خىلاپلىق قىلغانلىقى سەۋەبتىن، ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتى، بولۇپمۇ سودا تىجارەت ساھەسىدىكى دۆلەت مەنپەئەتى زىيانغا ئۇچرىدى. مەسىلەن، شۇ ۋاقىتتىكى تەتۈر پەرقتىن ئېيتقان، ھازىر قانچە بىلگىلى بولمايدۇ. شۇ ۋاقىتتىكى تەتۈر پەرقتىن ئېيتقان، ھەر يىللىق سودىدا جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى سودىدا 400 مىلياردتىن ھەتتا 500 مىلياردقىچە بولغان سودا تەتۈر پەرقى كېلىپ چىقتى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى مەسىلە بولۇپ ئوتتۇرىغا قويۇلغىنى، ئامېرىكا شىركەتلىرىنىڭ ۋە ئامېرىكا پەن-تېخنىكا ساھەسىنىڭ ئەقلىي مۈلۈك ھوقۇقى مەسىلىسى. بىز شۇ ۋاقىتلاردا شۇنداق سۆزلىگەن ئىدۇق، ئەقلىي مۈلۈك ھوقۇقى مەسىلىسى. مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى مەملىكىتى ئىچىدە تىجارەت باشلىغان زاۋۇت، كارخانىلارنى قۇرغان، مەسىلەن، تەمىنلەش لىنىيەسىنى ئاچقان ئامېرىكا شىركەتلىرىنى مەجبۇرلاپ، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاپ، تۈرلۈك-تۈرلۈك توسقۇنلۇقلار ۋە پۇتلىكاشاڭ پەيدا قىلىپ، ئامېرىكا كاپىتالىستلىرى، ئامېرىكا سودىگەرلىرىنىڭ جۇڭگودا ئوڭۇشلۇق ۋە خاتىرجەم تىجارەت قىلىشىغا يول قويمىدى، ۋەتەنداش. مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى ئاۋۋال ۋەزىپە ئۆتىگەن پىرېزىدېنت ترامپنىڭ ئالدىغا قويۇلدى ۋە جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ماجىراسى كېلىپ چىقتى. 4 يىل شۇنداق ئاخىرلاشتى. ئارىلىقتا سابىق پىرېزىدېنت جو بايدېن 4 يىل پىرېزىدېنت ۋەزىپىسى ئۆتەپ، ئاقسارايدا خىزمەت ئىشلىدى. ئەمدى پىرېزىدېنت ياكى سابىق پىرېزىدېنت جو بايدېننىڭ ۋەزىپىسى ئاخىرلىشىپ، 4 يىللىق جەريان، 4 يىللىق ئوڭۇشسىزلىق ۋە 4 يىللىق خىلمۇخىل ئىجتىمائىي ۋە سىياسىي جەھەتلەردىكى بېسىم ۋە ياكى شۇنداق تەسىرات، تەسىرلەر ئاستىدا بۈگۈنكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ يېتىشىپ چىقتى. ھەتتا تور بەتلىرىدە شۇنداق دېيىلدىكى، شۇ ۋاقىتتا پىرېزىدېنت ترامپنىڭ ئىككىنچى قېتىم يەنە پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىغا مۇمكىنلىك بەرمىگەن كىشىلەر ياكى مۇمكىنلىك بەرمىگەن ئىشلار بۇ ئىشلار ئەمەس، بەلكى تەقدىرنىڭ ئورۇنلاشتۇرۇشى. بۇ كىشى چېنىقتى، بۇ كىشى چۈشەندى. پىرېزىدېنت سۈپىتىدە چېنىقتى. پىرېزىدېنت ئەمەلدار يا پىرېزىدېنت ئەمەلىي ۋە شۇنداق ۋەزىپىسى دائىرىسىدە چۈشەندى، چېنىقتى دېيىشتى تور بەتلىرى. شۇڭلاشقا، بۇ 2016-يىلى سايلامدا ئۇتۇپ، ئاقسارايغا كىرگەن، 17-يىلى ئاقسارايغا كىرگەن پىرېزىدېنت ترامپ بىلەن، دونالد پىرېزىدېنت ترامپ بىلەن بۈگۈن 1-ئاينىڭ 20-كۈنى ئالدىمىزدا، ئۆتۈپ كەتكەن 1-ئاينىڭ 20-كۈنى، 2025-يىلى ئاقسارايغا كىرگەن دونالد ترامپ، پىرېزىدېنت ترامپ بىر-بىرىگە ھەرگىز ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقتى، ۋەتەندىشىم. شۇنىڭدىن كېيىن بىز ھازىر سېلىشتۇرساق، دەسلەپكى 4 يىل سودا، تىجارەت. ئەمدى ھازىرقى 4 يىلنىڭ باشلىنىشى 1-ئاينىڭ 20-كۈنى. مەن دېدىم، دۇنيانى زىلزىلىگە سالغان 10 كۈن دېدىم. 10 كۈندىن بېرىكى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ئوتتۇرىغا قويغان سىياسەتلىرىنىڭ 80 پىرسەنتى سىياسەت خاراكتېرلىك. يەر شارى سىياسىتىگە مۇناسىۋەتلىك سىياسەت خاراكتېرلىك، 20 پىرسەنتى سودا، تىجارەت. بولۇپمۇ ھازىر يەنە باشقا دۆلەتلەر قالدى، مەسىلەن، كانادا قالدى، مېكسىكا قالدى. بۇلار قالدى، پەقەت جۇڭگو بىلەن بولغان مەسىلە بۇ سودا، تىجارەت، يەنى 20 پىرسەنت. قالغان 80 پىرسەنت سىياسەتكە مۇناسىۋەتلىك تەرەپمۇ ھەممىسى بىۋاسىتە جۇڭگوغا مۇناسىۋەتلىك، ۋەتەندىشىم. جۇڭگوغا مۇناسىۋەتلىك 10 كۈن. دۇنيانى زىلزىلىگە سالغان 10 كۈن. گرېنلاندىيە ئارىلى مەسىلىسى، پاناما قانالى مەسىلىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ لاتىن ئامېرىكىسىغا سىڭىپ كىرىشى، بىر يول، بىر بەلباغ بىلەن پاناما ھۆكۈمىتى ۋە بۇ دۆلەتنى قىلتاققا دەسسەتكەنلىكى. ھەتتا پىرېزىدېنت ترامپنىڭ ئۆز ئاغزى بىلەن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسى پاناما قانالىنى تىزگىنلەپ كونترول قىلىپ، تەھدىت، بۇ رايونغا تەھدىت پەيدا قىلدى، دەپ كۆرسەتتى، ۋەتەندە. ئەمدى ئارىلىقتا 2-ئاينىڭ، 1-ئاينىڭ 31-كۈنى، 10 كۈن دېدۇققۇ، ئەڭ ئاخىرقى 10 كۈننىڭ، 10 كۈننىڭ ئەڭ ئاخىرى، 1-ئاينىڭ 31-كۈنى، 2-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ بىز ئۈچ دۆلەتكە تاموژنا بېجى قويىمىز، 25 پىرسەنت كانادا، مېكسىكا. 10 پىرسەنت كۆپەيتىپ تاموژنا بېجى قويۇش جۇڭگو تاۋارلىرىغا قارىتىلىدۇ، دېدى. دېگىنىنى قىلدى. مەن شۇ ۋاقىت سىلەرگە سۆزلىدىمغۇ. مەيلى سايلام دەۋرىدە بەرگەن ۋەدىسى، سۆزلىگەن سۆزى بولسۇن، مەيلى سايلامدىن كېيىن ئاقسارايغا كىرگەندىن كېيىن سۆزلىگەن ياكى بەرگەن ۋەدىسى بولسۇن، پىرېزىدېنت ترامپ ۋەدىسىدە چىڭ تۇردى، سىياسىتىنى ئىجرا قىلدى دېدۇق، ۋەتەنداش، شۇنداقمۇ يا؟ خوش، 1-ئاينىڭ 31-كۈنى كانادا، مېكسىكا 25 پىرسەنتلىك تاموژنا بېجى، جۇڭگوغا 10 پىرسەنتلىك تاموژنا بېجى. شۇنىڭ كەينىدىنلا جۇڭگو كومپارتىيەسى توختاپ قالغىنى يوق. مەيلى ئىجرا قىلسۇن، مەيلى تاقابىل تۇرۇشنىڭ ئابستراكت شەكلى دەيلۇق. جۇڭگو كومپارتىيەسى ھەم ئېلان قىلىپ، ئامېرىكا تاۋارلىرىغا، جۇڭگوغا، مەسىلەن، سۇيۇقلاندۇرۇلغان گاز قاتارلىق ئامېرىكىنىڭ جۇڭگوغا ئېكسپورت قىلىدىغان تاۋارلىرىغا 10 پىرسەنتتىن 15 پىرسەنتكىچە باج قويىمەن، دېدى. جۇڭگو توختاپ قالغىنى يوق. بىردەم كېچىكىپ قالاي ۋە بىردەم ئويلىنىۋالاي، كەينىدە بىر ئىش باردۇ، بۇنىڭ دېگىنى يوق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگوغا 10 پىرسەنت تاموژنا بېجى ئېلان قىلغاندىن كېيىنلا، جۇڭگومۇ ئامېرىكىغا 10 پىرسەنتتىن 15 پىرسەنتكىچە تاموژنا بېجى قويىدىغانلىقىنى ئېلان قىلدى، ۋەتەنداش. گرېنلاندىيە ئارىلىنىڭ ۋەقەسى ئېغىزغا ئېلىندى، ھازىرغىچە بۇ توغرىدا قايتا گەپ بولۇنمىدى. بىراق كانادانىڭ پىرېزىدېنتى جاستىن ترۇدو، شۇنداقلا مېكسىكانىڭ پىرېزىدېنتى شاپمامما پىرېزىدېنتى، بۇلار ئارىلىقتا پىرېزىدېنت دونالد ترامپقا تېلېفون بېرىپ ياكى پىرېزىدېنت دونالد ترامپ بۇ دۆلەت باشلىقلىرىغا تېلېفون بېرىپ، ئەتىگەندە قويغان سىياسەت، ئوتتۇرىغا چىقارغان سىياسەت كەچتە نەتىجە بەرگەن ئىدى. نەتىجە بەردى دېسىڭىز، مۇشۇنداق نەتىجىكى، ئاخىرى مېكسىكا ھەم ماقۇل دېدى قويغان شەرتلەرگە، تەلەپلەرگە، كانادا ھەم ماقۇل دېدى قويغان شەرتلەرگە، تەلەپلەرگە. مەسىلەن، مېكسىكا دېدىكى، بولدى، مەن فېنتەينى ۋە ياكى قانۇنسىز كۆچمەنلەر مېكسىكىغا كەلسە، مېكسىكىدىن كانادا ئارقىلىق ئامېرىكىغا كەلسە، مەن بۇنى چەكلەيمەن دېدى. فېنتەينىنى ھەم مۇشۇ چېگرادا چەكلەيمەن دېدى. بۇنىڭ ئۈچۈن 10 مىڭ كىشىلىك قوشۇن تەييارلىدىم. چېگرا ساقلايدۇ، چېگرا قوغدايدۇ. كۆچمەن، قانۇنسىز كۆچمەنلەرنى بىر تەرەپ قىلىدۇ دەپ مېكسىكا ۋەدە بەردى. ئۇنىڭغا قويۇلغان 25 پىرسەنتلىك باجنى پىرېزىدېنت دونالد ترامپ بىر ئاي كېچىكتۈردى. ئۇنىڭدىن كانادانىڭ ۋەزىرى جاستىن ترۇدومۇ شۇنداق تېلېفوندا سۆزلەشتى. بولدى، مەن فېنتەينى مەسىلىسىگە دىققەت قىلاي، دېدى. قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسىگە كەلسەك، دىققەت قىلىشلا ئەمەس، مەن بۈگۈن چار پادىشاھ، يەنى چېگرا قوغداش بويىچە كانادادا چار پادىشاھ دەپ ئاتالغان بىر ئادەمنى بەلگىلەيمەن. چېگرانى قوغدايدۇ، پېنتەينى مەسىلىسىگە دىققەت قىلىدۇ. قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسىگە دىققەت قىلىدۇ. مەن بولدى، سېنىڭ دېگىنىڭ بويىچە مەن مۇشۇنى قوبۇل قىلىمەن دەپتۇ. كانادا قويۇلغان 25% تاموژنا بېجى شۇ ھامان ئوخشاشلا، مېكسىكىغا ئوخشاشلا، يەنە بىر ئاي كېچىكتۈرۈلدى، ۋەتەنداشلار. شۇنداق كەتتىما؟ كەتتى. 25%لىك تاموژنا بېجى مېكسىكا، 25%لىك تاموژنا بېجى كانادا قالدى. ئېشىپ قالغىنى، بىردىنبىر ئېشىپ قالغىنى جۇڭگو كومپارتىيىسى قويۇلغان كۆپەيتمە باج، 10%لىك باج. ئەسلى قويۇلۇۋاتقان 25%لىك باجغا قوشقاندا، 35%لىك باج جۇڭگو كومپارتىيەسىنىڭ زىممىسىگە چۈشتى، ۋەتەنداش. زىممىسىگە چۈشتى. بۇ توغرىدا جۇڭگونىڭ مەتبۇئاتلىرى گەپ قىلالمىدى، ۋەتەنداش. ھەيران قالىسىز، ھە؟ شۇنداق تەشۋىقاتقا ئامراق، ئامېرىكىنى قارىلاشقا ئامراق جۇڭگو مەتبۇئاتلىرى گەپ قىلالمىدى، يا ۋەتەنداش، شۇنداق بولدى. شۇنداق بولدى، ئەمدى بىز ئۇنى قويۇپ تۇرايلى، ئەمدى باج مەسىلىسىنى قويۇپ تۇرايلى. ئەمدى مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بىۋاسىتە لاتىن ئامېرىكىسى پاناماغا زىيارەت قىلدى، ۋەتەنداش. پانامانىڭ دۆلەت رەھبىرى ياكى پىرېزىدېنت مولىنو بىلەن كۆرۈشتى. مولىنومۇ ناھايىتى چىرايلىق قوبۇل قىلدى ھەم چىرايلىق جاۋاب قايتۇردى. ھېلىقى ئاۋۋال ئېيتقان قەيداش شەكىللىك بىر ئىككى جۈملە سۆزىگىمۇ ئۇنىڭدا چىڭ تۇرمىدى دېگەندەك، يەنى نېمە، پانامانىڭ ئىگىلىك ھوقۇقى بۇ دېگەنلەر چىڭ تۇرمىدى. ماركو روبىيونى ئوبدان كۈتۈۋالدى دۆلەت ئىشلار كاتىپىنى ھەم دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو ئوخشاش جاۋاب قايتۇرۇپ، بىرىنچى بەرگەن جاۋابى، مەن جۇڭگو بىلەن تۈزگەن شەرتنامىنىڭ ۋاقتى قاچان ئىكەنلىكىگە قاراپ ئولتۇرماي، ھازىر بىكار قىلىمەن. بولدىما، ۋەتەنداش؟ ئىش دېگەن مانا مۇشۇنداق بولىدۇ، ۋەتەنداش. بىكار قىلىمەن. ئىككىنچى قېتىم مەن جۇڭگو بىلەن قانۇن يا بۇ شۇ كېلىشىم ياكى سودا تىجارەتكە ئائىت كېلىشىمنى تۈزمەيمەن دېدى. ھەتتا مەن جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتى ۋە تەشەببۇسىدىن چېكىنىپ چىقىمەن. چۈنكى پاناما جۇڭگونىڭ لاتىن ئامېرىكىسى سىڭىپ كىرىشىدىكى ئېغىزغا ئايلانغان ئىكەن، مەن بۇ ئېغىزنى ئېتىمەن دېدى. پاناما شۇنداق جاۋاب بەردى، ۋەتەنداش. ئەمدى بىز نېمىنى تەھلىل قىلايلى، ۋەتەندىشىم؟ پاناما تېگى-تەكتىنى سۈرۈشتۈرسىڭىز، بۇ دۆلەتكە جۇڭگونىڭ سىڭىپ كىرىشى ۋە پاناما قانۇنىنى باشقۇرۇشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي مەقسىتى بىلەن ھەربىي مەقسىتى كۆلەڭگە بولۇپ تۇرۇپتۇ. كۆلەڭگە بولۇپ تاشلىنىپتۇ كانادا، ۋەتەنداش. مەسىلەن، شىمالىي، غەربىي شىمالىي، مەسىلەن، كانادانىڭ شىمالىدىكى گرېنلاندىيە ئارالى، ئۇنىڭ كانوما، ئانوما دېگەن پايتەختى ۋاشىنگتونغا يېقىنلا يەردىكى پايتەختكەن، ۋەتەنداش. بۇ يەردە نېمە دېدۇق؟ جۇڭگو كومپارتىيەسى گرېنلاندىيە ئارالىدا ھاۋا ئارمىيەسى بازىسى قۇردى دېدۇق، ۋەتەنداش. مەيلى ھاۋا ئارمىيەسى دېدۇقمۇ، شۇ ۋاقىتتا ئاۋىئاتسىيە دېدۇقمۇ، ئىشقىلىپ ئارمىيە ئايروپورت قۇرۇپ چىقتى جۇڭگو گرېنلاندىيە. بۇنىڭغا ئامېرىكا ماقۇل دېيىشى كېرەكمۇ، ۋەتەندىشىم؟ ۋاشىنگتونغا يېقىنلا بىر ئارالدا ئەكېلىپ، سەن جۇڭگو كومپارتىيەسى بۇ نۇقتىدا تۇرۇۋېلىپ، مەسىلەن، گرېنلاندىيە ئارالىدا تۇرۇۋېلىپ، شىمالىي قۇتۇپ بۇ تېررىتورىيەنى كونترول قىلىش، مۇستەملىكە قىلىش ئۈچۈن سەن بۇ ئارالنى ھەربىي بازىغا ئايلاندۇرساڭ، ئامېرىكا بۇنىڭغا ماقۇل دېيىشى كېرەكمۇ؟ شۇڭا پىرېزىدېنت دونالد ترامپ گرېنلاندىيەنى ھەم ئۆتكۈزۈپ ئالىمەن دېدى. ھازىر بۇ توغرىدا گەپلەر سەل توختاپ قالدى. ئەمدى كېيىن بۇ توغرىدا قانداق سۆزلىنىدۇ، يەنە دىققەت قىلىمىز. مەسىلەن، پانامانىڭ تەقدىرى بار، جۇڭگونىڭ كۆلەڭگىسى بار. گرېنلاندىيە ئارالىدا جۇڭگونىڭ كۆلەڭگىسى بار، ھەربىي ئىشلار مەقسىتى بار، ۋەتەنداش. ھەتتا كانادانى ئۆزۈمگە قوشۇۋالىمەن دېگەن گەپ چىققاندىمۇ، كانادادىمۇ جۇڭگونىڭ ھەربىي ئىشلار مەقسىتى بار ۋە سودا تىجارەت، ئىقتىسادىي تاجاۋۇزچىلىق مەقسىتى بار. بولمىسا كانادانى قوشۇۋالىمەن دېگەن گەپ ئوتتۇرىغا چىقامدۇ، چىقمامدۇ، مەن بىر نېمە دېيەلمەيمەن. ئېھتىمال مۇشۇنداق ئېھتىماللىق بولمىسا، كاناداغا مۇنداق مۇئامىلە قىلماسلىقى مۇمكىن ئىدى. لېكىن كانادا، مېكسىكا ھازىر تۈگىدى، ئۇ گەپلەر ئېغىزدا يوق. بۈگۈن ئېشىپ قالغىنى جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ ھۆكۈمىتى ۋە ئۇنىڭ سودا تىجارەت تارماقلىرى ۋە جۇڭگو كومپارتىيەسى تاموژنا بېجى قويۇش مەسىلىسى نۆۋەتتە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بىردىنبىر ۋاسىتىسى، ناھايىتى ئۈنۈملۈك، ناھايىتى كەسكىن ۋاسىتىگە ئايلاندى. تاموژنا بېجى قويۇش، ۋەتەنداش. ناھايىتى ئۈنۈملۈك، كەسكىن ۋاسىتىگە ئايلاندى، ۋەتەندىشىم. خوش. ئەمدى بۇنىڭدىكى سىياسىي كۆرۈنۈشنى كۆرۈپ باقايلى، ۋەتەنداش. 1-ئاينىڭ 17-كۈنى جۇڭگو كومپارتىيەسى سېكرېتارى رەئىس شى جىنپىڭ ئۆزى تەشەببۇسكارلىق بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنى تېلېفونغا ئېلىپ، تېلېفوندا سۆزلەشتى، سۆھبەتلەشتى، ۋەتەنداش. كونكرېت مەزمۇنلارنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا ھازىر ئوتتۇرىغا ھېچ نەرسە چىققان يوق. تېلېفوندا سۆھبەتلەشتى، ۋەتەنداش. يا، ئېچىپتىمەن. قوقاپ كەتتىم مۇشۇ تەرىقە، ما مىكروفون. تېلېفوندا سۆزلەشتى 17-كۈنى، شۇنداقما، ۋەتەندىشىم؟ ھەي، بولا. چاي. تېلېفوندا سۆزلەشتى. تېلېفوندا سۆزلىشىپ، 3 كۈندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئاقسارايغا ۋەزىپىگە كىرىشتىن ئەۋۋەل قەسەم بېرىپ، مۇراسىم ئۆتكۈزۈپ، قەسەم بېرىپ، ئاقسارايغا كىرگەن شۇ كۈنى، 1-ئاينىڭ 20-كۈنى، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇروسى جىددىي يىغىن چاقىردى، ۋەتەنداش. جىددىي يىغىن چاقىردى. شىنخۇاشې خەۋەر ئاڭلىتىپ، شۇ ۋاقىتتا نېمە دېدى؟ خۇاڭخې دەرياسى ۋادىسىنىڭ ئېكولوگىيەسى مۇھاكىمە قىلدى. ماس كەلمىدى، ۋەتەنداش. سەن چاقىرىۋاتقان يىغىن 1-ئاينىڭ 20-كۈنى. 1-ئاينىڭ 20-كۈنى ۋاشىنگتوندا مۇراسىم. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرىدۇ. سەن شۇ كۈندە ئوخشاش بىر كۈندە يىغىن چاقىرىپ، سىياسىي بيۇرو ئېكولوگىيە مەسىلىسىنى سۆزلىشىدىغان ئىش بارمۇ، ۋەتەنداش؟ بۇ تۈگىدى. خوش، سەن ئېكولوگىيە مەسىلىسىنى سۆزلەشكەنلا بولساڭ، مەيلى، ئۆزۈڭنىڭ ئىختىيارى، نېمە دېسەڭ دەۋەرگىن، شىنخۇاشې، خوش. سەن 1-ئاينىڭ 21-كۈنى، بىر كۈن ئۆتكەندىن كېيىن، سەن تۈنۈگۈن 17-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشكەن سۆھبەتنىڭ مەزمۇنىنى موسكۋاغا، كرېمل سارىيىغا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دوكلات قىلدىڭ، ھا، جۇڭنەنخەي. مۇشۇنداق ئىش بارمۇ؟ مەسىلەن، جۇڭنەنخەي دەيدىكى، جۇڭگو ئامېرىكىدىكى مۇناسىۋەت تاموژنا بېجى مەسىلىسى، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ھازىرقى تالاش-تارتىش، سودا تالاش-تارتىشى، سودا ئۇرۇشى مەسىلىسى، شۇنداقمۇ؟ 1-ئاينىڭ 17-كۈنى سەن سۆزلەشكەن سۆھبەت تېلېفوندا پىرېزىدېنت ترامپ بىلەن، ئەتىسى 21-كۈنى موسكۋاغا، كرېملغا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دوكلات قىلىدىغان ئىش بارمۇ؟ مەسىلەن، 15 پىرسەنتلىك باج مەسىلىسىنى ياكى 60 پىرسەنتلىك باج مەسىلىسىنى ياكى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سودا تىجارەت مەسىلىسىنى كرېمل سارىيىغا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا دوكلات قىلىدىغان ئىش بارمۇ؟ جۇڭنەنخەي. توپتوغرا 1 سائەت 35 مىنۇت، 1-ئاينىڭ 21-كۈنى. شۇنداق قائىدە بارمۇ؟ بىر دۆلەت بىلەن بىر دۆلەت ئوتتۇرىسىدا سودا تىجارەت ئۈستىدە گەپ كېتىۋاتقاندا، سەن شۇ گەپنى ئاپىرىپ ئىككىنچى بىر چوڭ دۆلەتكە، مەسىلەن، سودا تىجارەتنىڭ گېپىنىمۇ ئىككىنچى بىر چوڭ دۆلەتنىڭ پىرېزىدېنتىغا دوكلات قىلىدىغان ئىش بارمۇ؟ جۇڭنەنخەي. نېمىشقا يوشۇرىسەن؟ بۇ يەردىكى ئىنتايىن جىددىي سىياسىي مەسىلە، جىددىي سىياسىي گەپ، جىددىي سىياسەت دىيالوگىنى نېمىشقا يوشۇرىسەن، جۇڭنەنخەي؟ تۈنۈگۈن مەن سىلەرگە سۆزلىدىم لېكسىيەدە، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ، مەن تېلېفوندا سۆزلىشەتتىم بېيجىڭنىڭ رەھبىرىي سېكرېتارى شى جىنپىڭ بىلەن، لېكىن ئالدىرىمايمەن دېدى. يەنە نېمە سەۋەب؟ پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزى بىلىدۇ. جۇڭگو تەرەپتىن كېلىۋاتقان سەۋەب نېمە؟ قويغان سوئاللارغا جاۋاب تېپىلمايۋاتامدۇ جۇڭنەنخەي؟ ئورۇنلاشتۇرۇشلارغا جاۋاب بېرەلمەيۋاتامسىز؟ قىينىلىۋاتامسىز جۇڭنەنخەي؟ ھازىر دېدۇق. بۇنىڭدىن كېيىن شۇنداق بولۇشى مۇمكىن. نۆۋەتتە جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ھېچقانداق سۆھبەت يوق، سۆھبەت تۈگىدى، ۋەتەنداش. ۋە شۇنداق دېدۇق، ئارىلىقتا ھازىرمۇ شۇنداق دەيمىز، بۇ پىرېزىدېنت ترامپنىڭ دەسلەپكى دەۋرىدىكى، پىرېزىدېنتلىق دەۋرىدىكى سۆھبەتلەر بىلەن بۇ ئاياغلاشتى. ھەممىسى سۆھبەت تۈگىدى، سۆھبەت يوق. ھازىر تور بەتتە كەلدى، بۈگۈن جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ماركو روبىيو بىلەن سۆزلىشىمەن، سۆھبەتلىشىمەن دەپتىكەن، ماركو روبىيو رەت قىلدى دېگەن خەۋەر كەلدى. ئۈلگۈرەلمىدىم، ھازىر ساقلاپ قويدۇم، ھازىر نېمەم كەلدى. دېمەك، ماركو روبىيو تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگونىڭ ۋاڭ يىنىڭ سۆزىنى رەت قىلغان ئىكەن. بۇ يەر دېمەك، جۇڭگو ھۆكۈمىتى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، جۇڭگو كومپارتىيە سېكرېتارى شى جىنپىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ئوتتۇرىدىكى سۆھبەت ماۋزۇسىنىڭ ئىنچىكىلىكى، سەزگۈرلۈكى، سىياسىيلىكى قايسى دەرىجىدە ئىكەنلىكىنى سىز مۇشۇ قىل ئۈستىدىكى مۇناسىۋەتتىن كۆرۈپ ئالالايسىز، ۋەتەنداش. ئەمدى بىز يىغىشتۇرۇپ ئېيتايلى. بۈگۈن سىلەرگە سۆزلىدۇق. پەلەستىنلىكلەرنى كۆچۈرۈش، غەززادىن كۆچۈرۈش، بۇ يېڭى كەلگەن خەۋەر، 10 كۈننىڭ ئىچىدىكى ئەمەس. مۇشۇلارنىڭ ھەممىسىنى قوشقاندا، غەززانى نېمىشقا ئامېرىكا قوشما شتاتلىرى ئۆتكۈزۈپ ئالىدىغان بولدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى مەيلى بىرىنچى دۇنيا ئۇرۇشى، مەيلى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ قايسى بىر كۈنىدە بىراۋنىڭ زېمىنىنى بېسىۋالغىنى يوق. ياكى بىراۋنىڭ تېررىتورىيەسى ئۆزىنىڭ تېررىتورىيەسىگە قوشۇۋالغىنى يوق. بۈگۈن نېمىشقا بۇ ئېھتىياج تۇغۇلۇپ قالدى؟ گرېنلاندىيە ئارىلى، پاناما، پاناما قانىلى، بۈگۈن ئەمدى غەززە، ئوتتۇرا شەرقتە غەززە. نېمىشقا بۈگۈن مۇشۇنداق زۆرۈرىيەت ئوتتۇرىغا چىقىپ قالدى، ۋەتەنداش؟ باشتا دېدۇق، پانامادا جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆلەڭگىسى بار. گرېنلاندىيە ئارىلىدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆلەڭگىسى بار. مېكسىكا، كانادادا پېنتەينى مەسىلىسى بار. قانۇنسىز كۆچمەنلەر مەسىلىسى بار. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەسىلىسى، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىمۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەسىلىسىدۇر، ۋەتەنداش. ئەمدى بىز غەززاغا كېلەيلى، ئوتتۇرا شەرققە كېلەيلى. 60 يىلدىن بېرى ئوتتۇرا شەرقتە خاتىرجەملىك يوق. ئوتتۇرا شەرقتە جېدەل ماجىرادىن باشقا ئىش يوق. ئەرەب دۇنياسى ئىسرائىلىيەنى قوينىغا ئالالمايۋاتىدۇ. ئەرەب دۇنياسى ئىسرائىلىيەنىڭ بىر دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلالمايۋاتىدۇ. 22 ئەرەب دۆلىتى بىر ئىسرائىلىيەنىڭ دۆلەت بولۇپ ئوتتۇرا شەرقتە تۇرۇشىغا مۇمكىنلىك بەرمەيۋاتىدۇ. جەڭ ۋە جېدەل. بۇ جەڭ ۋە جېدەلدىن پايدىلىنىۋاتقان دۆلەت ئىران. بۇ جەڭ ۋە جېدەلدىن پايدىلىنىۋاتقان دۆلەت ئىران جۇڭگو كومپارتىيەسىنىڭ دوستى. بۇ جەڭ ۋە جېدەلنى، زىددىيەتنى ئۇلغايتىۋاتقان دۆلەت جۇڭگو كومپارتىيەسى. ئىراندىن پايدىلىنىپ ئوتتۇرا شەرققە سىڭىپ كىرىۋاتقان، ئوتتۇرا شەرقتىكى ماجىرا، ئۇرۇش ۋە جېدەلنى ئاۋۇتقان ۋە كۆپەيتكەن، قېتىم سانىنى كۆپەيتكەن ۋە ئۇنىڭ ۋەھشىيلىك دەرىجىسى شۇ دەرىجىگە كۆتۈرگەن دۆلەت جۇڭگو كومپارتىيەسى، ۋەتەنداش. غەززە رايونى ئىرانلىقلار قەدەم بېسىپ كىرەلەيدىغان رايون. ئىرانلىقلار خاماس دەمدۇ، تاماس دەمدۇ، بۇلارنى قوللايدىغان رايون. جۇڭگو كومپارتىيەسى قەدەم تاشلاپ، بۇ يەرگە كىرەلەيدىغان، ئارىلىشالايدىغان، ياردەم، ماددىي ياردەم بېرەلەيدىغان، ئۇلارنى ئۇرۇشقا كۈشكۈرتەلەيدىغان مۇشۇنداق بىر رايون. ئوتتۇرا شەرقتە غەززە رايونىمۇ ھېچقاچان باشقا تەرەپلەر، پاناما ۋە گرېنلاندىيە قېلىشمايدىغان رايون. دېمەك، بۈگۈن ئوتتۇرا شەرقتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ كۆلەڭگىسىلا ئەمەس، جۇڭگو كومپارتىيەسى ئاللىقاچان مۇشۇ 50، 60 يىلدىن بېرى ئوتتۇرا شەرققە سىڭىپ كىردى، ۋەتەندىشىم. بىر يول، بىر بەلباغ سىياسىتى بىلەن يېقىندا سىڭىپ كىردى. ئۇنىڭ ئەۋۋىلىدە ھېلىقى لاتىن ئامېرىكىسى ۋە بايانىيەدىكى مۇستەقىللىق ھەرىكەتلىرىنى قوللايمىز دەيدىغان ساختا شوئار بىلەن سىڭىپ كىردى، ۋەتەندىشىم. جۇڭگو كومپارتىيەسى سىڭىپ كىردى. شۇڭا بىز سىزگە ئېيتىمىزكى، بۈگۈنكى تەھلىلىمىز، بۈگۈنكى مۇھاكىمە مەيلى ئوتتۇرا شەرقتە غەززە رايونى بولسۇن، مەيلى گرېنلاندىيە ئارالى مەسىلە بولسۇن، مەيلى پېنتەينى ۋە ياكى قانۇنسىز كۆچمەنلەر كانادا، مېكسىكا ۋەقەلىرى بولسۇن، مەيلى پاناما ۋەقەلىرى بولسۇن، شۇنىڭغا ئىشىنىڭكى، بۇلارنىڭ كەينىدە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەمەلىي ھەرىكىتى بار ھەم كۆلەڭگىسى بار. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇشۇ جايلاردا زەربە بېرىۋاتقىنى، چەكلەۋاتقىنى ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ كېڭەيمىچىلىكىنى چەكلىگەنلىكىدۇر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىسادىي تاجاۋۇزچىلىقىنى چەكلىگەنلىكىدۇر، ۋەتەنداش. بىز مەسىلىگە مۇشۇنداق قارايمىزمۇ، مۇشۇنداق چۈشىنىمىز، ۋەتەندىشىم؟ شۇڭا مەن دەيمەن، 10 كۈن، 1-ئاينىڭ 20-كۈنىدىن 1-ئاينىڭ 31-كۈنىگىچە ئاقسارايغا كىردى پىرېزىدېنت دونالد ترامپ. ئامېرىكا قوشما شتاتلىرى دونالد ترامپ بەلگىلىگەن مۇشۇ 10 كۈنلۈك سىياسەت، 10 كۈن دۇنيانى زىلزىلىگە سالغان 10 كۈن دەپ ئېيتىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.